سوري نتا موسيقى ስለዘቋረጽና ይحوات مسانا حونا حربኛ ተጋዳላይ ሕጁን حربኛ ጋዜጠኛ حونا أمانيل إياسو مسانا له مچم كل ጊዜ ሓደ نهار دخرع جغنينت كسرح كله مجمرتا ዝስንዶ ጋዜጠኛ እዩ برغصكا اتي زينا قدم حزب زرهبوها ጋዜጠኛ እዩ እቲ ጦብላሕታታት ካ ቅድሚ ዝኾነ ይኹን ነገር ድስምዖ ጋዜጠኛ እዩ ድሕሪውን ናይ ህዝቢ ስምዒታት ብቀረባ ዝግምግምን ዝመዝንን ካ ጋዜጠኛ እዩ ሎማዓልቲ ተዘክሮ ናይ ስርሒት ወዲ ዓሊ ስርሒት ፎርቶ 2013 ወይ ካ ጥሪ 21 2013 መበል ሻብዓይ ዓመቱ ኣብ ንዝክረሉ ዘለና እዋን ካብቶም ቀንዲ ኣብዚ ጉዳይ እዚ ክሕተቱ ዘለዎም ጋዜጠኛታትና ብምዃኖም ጋዜጠኛና ኣማኒኤል ኢያሱ መጀመርያ በታሱ ብመሪሕነት ደረጃ ዘሎ ሬድዮ ኣሰና ሕጂውን ብቲቪ ኣሰና ቲቪ ነዚ ናይ ሃገርና ብርግጽ ካብ ድምጺ ናብ ስእሊ ካብ ደሰጋገሩ ቀዳሞት ተባዓት ጋዜጠኛታትና ሓደ እዩ ስለዚህ አሞንጎና አሎ መጀመርታ እስኪ ሓድነትና ሃፍቴ ክትነግርና አኺ ንኣማኒኤል ሓውና እስኪ ዘለኩም አድናቆት ንምግላጽ እስኪ ኩልኩም ኣብ ፌስቡክ ትርከቡ ይሕዋትና ይኹኑ ኣብ ፓልቶክ ትርከቡ ይሕዋትና እስኪ አድናቆትኩም ግለጹልና ሞ ሓድነትና ካ ነታ አድናቆት ብቃላት ክትገልጽልና ፈትኒ ዲስክራይብ ትገብርልና ፈትኒ ቴንክ ዩ ሄሎ እስኪ ይስማዕ ኣለኹ ደ هو اسمع لها هو هراي اوكي حدنتنا سمع الله خدي حدنتنا هو تسمع لها مرحبا اوكي مرحبا بليونا مانيال يا حونا مانيال إياسو مو كمي الله الرومنا كمي يقبلوا الله انقرلنا اخي فيسبوك سدد زلو ولا بروم كمان في ريتات سددالو انقعد حمد صفا مانيال كبر حونا بروم حدري جاغانو سلام حدنتنا كما كان يهم كلهم يا سمعوا اللهم دهم حونا امانيال اسكي هو نسمعوا لنا بزياده كمان فيوريتات تقبلك كالو تروم حونا امانيال ما بحق صبق صراحه كتسرحو زلخا والتا حزبخا ثانكيو قاعد حن مصحاها عندابلكو مايك نعاتكم غوتنا حراي بقى عوتنا كل غزي بمننا نسمعو بغازيطنياتنا برغص حاونا أمانيال إياسو وداتي معلتو ناي زخري ناي ودع على غيرنا سلا حزنا ينبر ناتو فولي مدبون كسر على زلو غيني تسمعني كاب كلتا شحن سلستان جميرو قطمو حيال الناببو كل خطان قالسي زغبر ابركوتات نزق قالسنا من البات متن درجه اندال علن تدا مصي خوينو كابتوم حيال مالسي زبزح فساس نزق قالسي خاب زبركوتو حده حونيليو ስለዚህ ናብ ትሕቶና ንምጻ መጀመርታ ኣማኒኤል ሓወይ እንቋዕ ናብዚ ዓመት ዚ በሰላም አሰጋገረና ቴንክ ዩ ያ ደድሕርቲ ሓድሽ ዓመት በዓል ልደት ገሌልና ነኽብሮ እቲ ካልእ በዓልና ጥሪ 21 እዩ ዋላ እኳ ቶም ጀጋኑና ከምቲ ሰብዎ እንተዘይሰለጦም ግን ከዓ በኛ ኤሪ ገና እትስርዓት ከብርሰና ከጽርረና ኳን ተፈተነ ከምዘይ ንበርስ ዘርአና ሓደ መዓልቲ ከም ነውድቆ ታሪኽ ከም ንገብሮ ዘረጋገጽናሉ መዓልቲ ኸ እዩ በዚ ኸ ሳልሳይ ረባዕልና ዓና ስለዚ በሐዘን ኣይኮንና ንዝክሮ ብኹርዓት በሐበን ኢና ንዝክሮ ነዚ መዓልቲ እዚ ከም ሕቶ ናባኻ ምናልባት ከም ጻ ዝደሊ ደለኹ ጥሪ 21 2013 እቲ ዜና መጀመርታ ምስ በጽሓካ ብውልቅኻ ከም ሓደ ኤርትራውን ከም ሓደ ዜጋን ድሕራይካ ከም ጋዜጠኛን እንታይ ፍሉይ ተስፋ ፍሉይ ገለ ፈጢርልካ ኣብቲ ውሽጥኻ መንፈስካሲ እንታይ ዓይነት ተስፋ ዘርእልካ ሽዑ ነዚ ዜና እዚ ከም መጀመርታ ኣባኻ ምስ በጽሐ يا بتعني يغني لي هدري جيغانا مجمريا نزي اقداسي علت
ናይ ማለሲ ጅግንነት ዝተፈጸመሉ ዕለት ናይ ስርሒት ፎርቶ ወይ ድማ ናይ ወዲ ዓሊ መስዋዕቲ ዝነበሮ ፍጻሜ ዝዘከርኩሞን ትጉስጉስሉ ዘለኹምን ከመስግነኩም ደሊ ሙሶ ድማ ንኩልኩም ሰማዕቲ ጽቡቕ ስማዕ እንድሕር ሃልየ ማለት እዩ ርሑስ ሓድሽ ዓመት ለውጢ ይግበረልና በዚህ ዝበልካዮ ሕቶ ክንጀምር ሶሪያ ሞንጎ ዳርጋ አንደበት እንዲያታ ጣውዒት መጽያትኒ ስማዕት ኣለኹ እወ ስማዕካ ኣለና ሕጂ ግን ጽቡቕ ምኽንያቱ እቲ ሚዛን ናይቲ ክብደት ናይቲ መዓልቲ ካልእ ስራሕ ኣለኒ ዘብል ስለዘይኮነ እብኣ ከለኹ ኢደ ህበ ተቐቢለካ ዘለኹ ግን ብዕድል ዝቆጥሮ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ምኽንያቱ ናብቲ ዘለዓልካለ ሕቶ ክምለስ ከምኡ ዓይነት በቐንዱ ኩላትና ማብ ደገ ዘለና ንስኻትኩም ሕድሪ ጀጋኑናን ኩላትና ዞም ኣብ ደገ ዘለና ደለይቲ ፍትሒ መቸም ነቲ መዓልቲ ትንዲና እንደል ነርና ብኤርትራ ለውጢ ክመጽእ ከምኡ ምስ ሰማዕኹ እቲ ኣብ ልብና ኣብ ጻዕርና ዝነበረ ኮታስ እናሓስቦ ዝነበርና ኣብ ባይታ ኣብ ኤርትራ ኣብ ፖርቶ ታንክ ተሰቒላ ነቲ ናይ ምልክ ስርዓት ንምብዳህ ተባሂሉ ናይ በዓል ወዲ ዓልን ብጾቱን ብስራት ተሰማዕና ሓጎስ ቀሊል ኣይነበረን ኻሲ እቲ ቃልሲ ተሃገራዊ መንፈስሲ ምሳና ከም ዘይተሰደ ብሓቂ ኣብ ውሽጢ ሃገር ኤርትራውያን ኣብ ደገ ከዓ ንሕና ኣብ ስደት ኤርትራውያን ካልእ ናይ ሓባር ረቑሐ ምስኡት ናይ ቃልሲ ናይ ለውጢ ሃንቀውታ ኩላትና ከም ዘሎ ዘበስር ስለዝነበረ ኣዝዩ ፍሉይ ስምዒት ፈጢሩለይ ብቐንዱ እቲ ናይ ለውጢ ምንቅስቓስ እሞ ድማ ብሰራዊት በቲ ኩላትና ንጽበዮ ክገብር ይኽእል ነይሩ እንታይ ኮይኑ ኣብ ባይታ እንዲና ተቓሊስና ለውጢ ኣምፂና መግዛእቲ ስዒርና ቀደም ኣብዚ እዋን ዝዳ እንታይ ሒዙና ንዝብል ዝነበረ ኮታስ ንነብስና እናሓተሉ ዝነበርና ሕቶ ባዕሉ ባይታ ዝመለሰ ስለዝነበረ ቀሊል ኣይነበረን ኪኑ ከዓ ምስኣተ ካዮ እንታይ እኸት ምኽንያት እንታይ እቲ ኣጀንዳ ናይቲ ምንቅስቓስ ምስ በልካ ከዓ መሊሱ ከዓ ይዕበት ፈጥር ነይሩ እሱ ከዓ ቅዋም ክትግበር ኣለዎ እሱራት ክፍትሑ ኣለዎም ኢሉ ልክዕ ነቲ ንሕና ንሓቶ ኮታስ ናይ ህዝቢ ኤርትራ ሕቶ ናይ ለውጢ ሕቶ ዘልዕል ንዕኡ ክምልስ ዝተበገሰ ብሕልፊ ድማ ጽበዮን እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ መላኸ ስርዓት ህዝቢ ኩላትና ኤርትራውያን ዳርጋ ነጋንኖ ንኸውን ኢና ነቲ ሓይሉ እዚኣቶም ግን ካብ ጫፍ ካራ ተበጊሶም ሒዞም ከምኡ ዝኣመሰለ ሃንደበትነት ኣብኡ መፂኦም ናይ ለውጢ ስራሕ ካይሉ ምኽኣሎም ቀሊል ኣይነበረን ወተ ማለት እዩ ስለዚ እቲ ፈተነ ንባዕሉ ዓብ ስጉምቲ እዩ ዘይምዕዋትን ኩላትና ኣውሂልና እዩ ግን ብጣዕሚ ዓብ ስርሒት ስለዝነበረ ልዕሊ ኩሉ ነቲ ብዙሓት ኣብ ውሽጢ ወላ ሓንቲ ነገር ክግበር ኣይከኣልኒ ፅንኩር ፃፀ ክሓልፍ ኣይክእልኒ እንዳበሉ ብዙሕ ኩላትና ንገብሮ ፃውዒት ከም ሓለምቲ ወይ ድማ ከም ዕሸላ ማለት ዝርኢና ዝነበሩ ወገን ቀረባን እዚ በርከም ዝከኣል ልዕሊ ኩሉ ካቲ ኤርትራዊ ሃገራዊ መንፈስ ከም ዘሎ ዘበስር ምናልባት ሕልካ ከይከውን እዚ ክጠቀስ ምደለኹ ትሕዝቱን በቲ ብስራቱን ብጣዕሚ ፈፂሙ ዘይርሳዕ ሓደ ካብቲ ስምብራት ዘለዎ ማለት ኣብ ቃልሲ ኤርትራውያን ኣብ ናይ ምልክ ቃልሲ ኤርትራውያን ስምብራት ዝገደፈ ናይ ኣውንታዊ ስምብራት ደፈ ምዃኑ ዝዝክሮ ክቡርሓው يقنيلي محاوي قوميدا هو يقنيلي مچم يا نحنا كومينا تماساسالي كل غزي حدث لزلنا نحنا كومينا نحسب سويت امنتنا نحنا مچم شعو معالتي تزينا ابت نعخاب بمدوال انتحلو حجخه بمبال على فيسبوك بمصحف ويون اسنا تدغاغيمو ناتكا توم بصحتنا يتاسنا بزحو قال كما يمثلني شعوت زينا مستمحلالفسي هنقوتان دليتن حزبنا كم غازيطኛ መጠን ማቸም ራዲዮ ወኒ
ونينكا من فيسبوك بيج قل بكل تكاتلون يركا خمو كما يتعكنوا كما ينيرتشعوا يا قوتنا كان زبالكايو تخونتات ማለት ጽቡቅ ሕቶ እንዲሃል ኢልካ እቲ ግብረ መልሲ ናይቲ ህዝቢ ክነግረካ ይክእልኒ ብጣዕሚ ኣብ ጥርዚኡ በፂሑ ነይሩ ኣብቲ እዋንቲ ሕጂ ምናልባት ብፍላይ ኣብቲ ውሽጢ ዓዲ ኣብቲ ከምዚናትና ዕድላት ዘይብሉ ማለት እዩ መራኸቢታት ዘይብሉ ህዝቢ እቲ ስርዓት ብታሕቲ ዝፈንኦ ነቲ ምንቅስቃስ ንምፅላም ማለት እዩ መጀመሪያ ከም ኩላትና ኣብ ቴሌቪዥን ዝረኣናዮ ከናእሶ እንዲፈቲኑ እዚኣ ንእስተ ድራማ ነይራ ከምዚ ያላ ተወዲኣ ገለ ክብሎ ፈቲኑ ግን ዓብዪ ቻሌንጅ ነይሩ ነቲ ስርዓት ኣርዒልዎ በዓል ኢሳያስን እቶም መዛኑን ኣብ ሓደ ዕፁብ ክልል ከባቢ ተሓፂሮም እዮም ነይሩ ማለት ቀሊል ነገር ኣይኮነን እቲ ኣብ ቴሌቪዥን ዝተዛረቡ ኣብ ባሕሪ ከብዶም ዝነበረ ኩነታትን በበይኒኡ ግን ማዕረ እዚ ብታሕቲ ናይ ስናም እንቅስቃሴ ነይሩ ከምዚ ኢሎም ክትጥቅምዎ ይፍትኑ ነይሮም እዮም ሕጂ እቲ ናይ ህዝቢ ሪኣክሽን ኣብ ውሽጢ ዓዲ ምንቅስቃስ መፅኡ ብምባል ጥራይ ዘይኮነ ንባዕሉ በአንጻር ናይቲ ስርዓት ዝፈነዎ ናይ ምፍልላይ አጀንዳ ህዝቢ ናቱ ሶሊዳሪቲ ናቱ ሓድነት ንምርኣይ እውን ማዕሪኡ ወተገዳስነት ሙፁ ብጣዕሚ ዕግበት ፈጢሩልና ንሕና ካ ነዚና ክንርኢ እንደል ነርና ንሕና እስላማይ ድዩ ክርስቲያናይ ወይ ካበይና ዓዲ ዝመፀ ኤርትራዊ ብዘይገድስ እቲ ዕላማታት እዩ ዘገድሰና ኢልና ኢንፋክት ኣነ ሽዑብቲ እዋንቲ ብፍላይ ነቲ ዲስኣድቫንቴጅ ናይቲ ውሽጢ ዓዲ ዘሎ ኣስተብሂለ فولي ملختي سجدان يرنا مستعدي بس بلكا زلخ منفس مالتي دي نحن تعلمين انا تكور زلنا اذن خسبوا بالكمن زوخنا ملكو خدقف علو إلنا بزون بخوم درجاينا بسبيسنا نحنا بعقمنا تحسب كن اوريدي غوسغواس زدليو اينبرن بانو ابو استيرترا كم عينت ناي ديمقراسي مالتنا ناي لوط انقساس ملعلو እንደገና ጋር ዝበልኳ ክልተ ኩላትና ብልብልና ዝነበረ ዕላማታት ናይ ቆዋማው ስርዓት ምትካልን እቶም ብዘይ ሕግ ተኣሲሮም ዘለዉ ስርዓት ክፍትሑ ዝገበሮ መፀዋዕታን ቀሊል ኣይነበረን ሞድማ ቴሌቪዥን ኤርትራ ቀሪቡ ከም ክገብር ከሎ ኣዝዩ ፍሉይ ነይሩ ነቲ ናይ ለውጢ ስምዒት ዋጋ እኳ ተኸፊልዎ እንተኾነ ነቲ ናይ ለውጢ ስምዒት ግን መሊሱ ኣበራቢርዎ ኣብ ጎደናታት ከዓ ተራእዩ ምናልባት ኣብዚኣ ምስኣችን ናይቲ ህዝቢ ክጠቕሳ ዝደሊ እንታይ እያ ዋላ ኩሉ ግዜ ሕጂ ንሪኦ ኣሎ እንዲ ብዚ ትርከብ ምርክናይ ናይ እንታይ ካትብሎ ናይ ሶሻል ሚድያ እዚ ናይ ምፍላይ ናይ ኣውራጃ ናይ ሃይማኖት ናይ ገለ ዝበሃል ሕጂ ኩሉ ግዜ ንዓይ ተስፋ ዝህበኒ እዚ ኣብ ባይታ ስራሕ እዩ ከምኡ ክመፅእ ከሎ ነዚ ተስፋ ብሳዕናሉ ግዜ ዝዝውተር ኣብ ደገ ማለት እዩ ኣብ ማሕበራዊ ሚድያታት ዝዝውተር ስኢልካ ደቂቕ ዝኾነ ነቲ ዓብ ስእሊ ነቲ ዓብ ዕላማ ዝርስዕ ኣገባብ ንዕኡ ፈፂሙ እዩ ዝውሕጦ እቲ ኣብ ባይታ ዝግበር ምንቅስቃስ ስለዚ ምስቲ ማዕረ ናይቲ ግብረ መልሲ ናይቲ ህዝቢ ከምዚ ዓይነት ጠቕሚ እውን ትሪእየሉ ኢኻ ኩሉ ግዜ ስለዚ ኩሉ ግዜ ኣነ በዚኣ ክሰርሕ ዝፍትን ሓንሳብ ኣክንዲ መዓት ነቲ ሕሜታታት ትመፅእ ኣብ ሶሻል ሚድያ ንዕኡ ክንምልሳ ክንውዕል ብዝያዳ ኣብ ባይታ ስራሕ ኣብኡ ኣድሂብና ክንሰርሕ እሞ ተስፋ እንድሕር ተረኺቡሲ እቲ ህዝቢ ነዚ ፍልያት ፈፂሙ ከም ዝርስዖ ዝረኣየኒ ኩነታት እዩ ነይሩ በዚ ኣጋጣሚ ነዚ ክዝክር ምደለኹ ምክንያቱ ንዕኡ ዝመሳሰል ኩነታት እውን ንርኢ ስለ ዘለና ሕጂ እዋን ማለት እየ ኣይኖ ያ ናይ ብሓቂ እሱይተ ሓቂ ኣብዚኣሲ ገለ ነገር እንዲኻ ሕቶ ፈጢርካለይ እዚ ስርዓት ናብነት ኣብ 93 ናይ ደሞዝ ሕቶ ኣልዒሎም ናይ መሰል ሕቶ ንዘለዓሉ ደልቲ ሱስ ሰዓት ኣቶም ሕጂ ከምዚሎም ደሞዝ ክሓቱ ገንዘብ ክሓቱ ኢልዎም ናብኮም ናብ ክጠው ይፈትኑ እቲ ቁኑዕ ሕቶ ተጸንዕና ክንድምምላስ ማለት እዩ ድሕሪኡ ተማሃሮ ኣስመራ ዩኒቨርሲቲ ካብ ወፃኢ ወይ ካብ ካልኦት ፋንደርስ ዝመፀ ገንዘብ ኣሎ ከመይ ጌርና ብነፃ ንሰርሕ ቁሩብ ንጥራዝና ይከፈለና ኢሎም ዘቕረብዎ ሕቶ ድሕሪኡ ናብ ካልእ ጎሲዎ ኩሉ ሃገራዊ ብነፃ እንዳገልገለ ከሎ ሂወት እንዳወፈየ ከሎ እዚኣቶም ገንዘብ ተራእይዎም ብነፃ እንዳምሃሮም ከሎ እቲ መንግስቲ ኢሎም ንምስቲ ህዝቢ ኣባኢሶሞ ኣብ 93 እውን ነቲ ተጋዳላይ ምስቲ ህዝቢኦም ኣባኢሶም
ድሕሪኡ ቶም G15 مستلعلو ولا G13 ون بزناي برلين مانيفستو زفلت نتياتهم مس مهوراتن مس ازيوم سوسعاتن موتنا إيرترايان زي قدسهم سلمنتاي مويتهم إلهم كتصابات صوبنا زفتنو حماقكم ترايكر يزفتنو إلهم مس زب بايسمهم نتي G15 ون كومو ناي أوراجاودو ناي قليلهم ناي أوراجاهم سلوفتينهم بدحريو ناي ود علي رينا انا خمسه تبلت انا حكا دحريو ناي حاج موسى ولا ون ناي باتريارك انطونيوس ناي سي اي ادو قالدو لوخيم كمزي اب كندنتي زحتت حتو بقطا مملاس بتزاور نغبركا نت حزب زخفافل عينت بروباغندا منزح اذا عملنا يتسرعاتيو ግን ተህዝብና ኸአ ወላ ኩሉ ተዘይበልና ነዚ ዝኣምንን በዚ ኣሚኑ ኸአ ንቃልሲ ቁርብ ተስፋ ዝቁርጽ ቆርጽን ሰብ ከም ዘሎ ፍሉጥ እሞ በዛ አጋጣሚ እዚ ሕጂ በዚ ፓልቶክ ብዙሓት ሰባት ይሰምዑ ካለው በፌስቡክ ይፍኖሎ በዩቲዩብ ክፍኖዩ በመንገድ ኻቢሉ ንውሽጥ ሃገር ክፍኖዩ ስለዚ ንኩሉ ኣወፃን ኣውሽጥ ንዝርከብ ህዝብና ከም ዓይነቱ ተንኮለኛ ውዲት እንዳተፋሐሰ ናይ ፕሮፓጋንዳ halክ እንዳተገብረ ንህዝቢ ከይሰምርን ከይጥርነፍን ዝኸይድ ሓሶት ወይ ከዓ ፍዕሶ بخماي يقربون كم كنون زقبا انتهي ملقت لك ابز ጉዳይ እዚ ምናልባት ተሕጽር አቢለ ከመል ሳምንቲ ነዚ ሁሉ ዘርዘር ካዮ ንሳቶም ካልም ምክንያታ እንደሃቡ ከና እስዎ ወይ ድማ ካብቲ ህዝብ ከነጽልዎ ዝፈተኑ እንቅስቃሳት ነይሩን ዲ ካፈለማ ማለት ሃብ ዝደመርካ ሃብ 93 ናት ሂሉ ክሳብ ዝዘለና ናቦና ሐጅ ሙሳ هجنتايو نحنا أقوالاتنا مالسي نعبي تحطوتات مجمريا خنملس كنفتنا لنا نافت مخنيتا ساتن كل ጊዜ نتي ثبوت منسس لزي بلهم مخنياتو ابتعاد حطو سلازفشلو مالتي كوم ينقبرو امس يقويو هجي نحنا قلنا تعاد حطوينا هنرزلنا كابون دحار نتيناتاتو مخنيات ولا حنت ودق نقبرو نخل مالتي نو انتاينا هنبل زلما اب ኤርትራ እንታይ ዓይነት ፖለቲካዊ ኩነታት እዩ ዘሎ ነዚ ክፈትሖን ከለቅሶን ዝኽእል ማለት ብጀካት ናይ ለውጥ እንቅስቃስ ገለገሊፍካስ ናይ በሐቅ ቁንዓት እንተዳ ኮይኖም ሃገራውያን ተኮይኖም ናይ ኤርትራ ሓልዮት ናይ ህዝቢ ኤርትራ ድሕር ሃልይዎም ኮይኑ ክፈትሖ ዝኽእሉ ንሳቶም ኣብ ኤርትራ ሕጋዊ ስርዓት ዝበሃል የለን ኣብ ኤርትራ ፖለቲካዊ ሓደ ቁኑዕ ፖለቲካዊ ሃዋህው የለን ዲሞክራሲ የለን በዚ መጀመሪያ ዝኩሉ ሰብ ዝእሰር ናብ ስደት ዝጠፍእ ውልተዓዱን ንባዕሉ ትህቢ ልክዕ ቤት ማሰርት ከም ዘሎ ኮይኑ ዝነብር ዘሎ ምክንያቱ ኣብ ኤርትራ ሓደ ጥሉይ ፖለቲካዊ ሃዋህው ስለዚ የለ ሕጂ ዓዲ ኣብቲ መሰረታዊ ድኻም ናይቲ ስርዓት ኣብኡ ንሕራተው ኪርና ነቲ ካልእ ኩሉ ዝመጽእ ምክንያታት ዋና ሓንቲ ممكن هو ايقبال ما مخنيتا مخانو درو فلوت بوحدو نغرفومون ابزحنا هلو كنتات انتخدنا ابي ارترا مونغ ارترا ايثيوبيا نبرنا يكونات هواهو تفتيحو سلام ترخيبو بحالالو اتا نزي 10 عامات زغلغلتنا امونغو ويانه تبل ما مخنيتا يرانو ولا شكر ايثيوبيا ارترا تفتيحو ابز بحالالو زلو غزي كنت ويانه كتولو تدليا صلاعي يدليولو نتسرعت مالتي ما مخنيتا مسمس مالتي نو هجي لك بهومينا هريو زلنا تخالق بوليتيكا حتوتات اب ኤርትራ خلعل كله نزليو بيقطباوي تايم موزي كله بوليتيكا حتوتات يزغلو زرزر كايو مالتي ናይ ሃይማኖት ተመሲሉ ክመጽእ ክእል ኸውን ናይ ትምህርቲ ተመሲሉ ክመጽእ ክእል ኸውን ካልእ ሕቶታት ጉዳያት ኮይኑ ይመጽእ ግን ኩሉ ናይ ፖለቲካ ናይ ስርዓት ናይ ሕጊ تبوينا هنريو زلنا أبت مسرتاوي حتوتات انتدهيبنا بدون قالوا زمتما مخنيتاتات واقع كنو in fact أبز قربا واناتا ما عدلو ما زلو مالتي كابز حتوتات زن مهلا سرعات انتاي زقبر زلو بعلو كمال سابدك درجة يدسيح زلو مخنياتو تي حقتات بقى تتقلعو يزلو مالسي نزخوان سب كتفو عيكلني in fact حجي بزقوم تصنحون نقحات نايت هزبي أبتحت درجوس للصنحي نقحات قبل كلهم ناس نتسرعات أبتزو بوتا لك خمسة لا يوا قميقوا أي صنحن
ابز وانز ግን እዚ ንቀሓዝ ማዕቢሩ ስለዘሎ ፀጊሞም ባዕሎም ዳይሬክትሊ ኖ እዚ ከምዚ ይኮናን ኢሎም ክምልሱ ንሕና እስከምዚ ይኮናን ክብሉ ይኩሉን እዮም ሕጂ ዓመፅቲ ምዃኖም عندرت مخانهم بحق خمسة يجزؤ أتعدد ما زخون من حدار كم زي اللي تهاجر سبعة تخيل كم زلا بباجوت ما حدر كم زلا من قست خمسة لا كل سبتر هو فليتوي أجنت أقول يوم يروم الله كلها تراس هتكون أستفيدكم لو خمتلو بعلم ما كنت زملسو سبات بتحتي يعزبوا مالتي زملسو أكم دوم كوينهم حتى آخر واحد ببركولتي أبو همبرز بهالتي تلاقي خبت سرعة متى كنت زملس توم حفاش تمثلهم عصبات مالتي قال سبات قال انت كان عبلت زعبا انت لا دوك عاصي خمسه لا خوينو ويانا اندي خمسه تقبر زلايلو حجي تحفاش تي حفاش زمسل له اخناتهم من السلكا مالتي اجي انت زري كازي اتي بوليتيكال كابيتال دبال فصيمو يبلو من السرعات دزي يخم زنزلو سلازي كل زم صوم مخنيتا ديهم دا اسلام انديهم ديهم دا ورجاويان انديهم ديهم طبعا حطوا له هاجر ابكال كله هاجر اقول لكم كله ولا إيشتو مقالة تيبلو عنتو يقول خاخ من لس أبت مسيرة أو حطينا هنا زلنا أبي إرتراف يلن جاس يلن حقاونة يلن تودي وانا دمتو ما مغنيتا قنت منتي قبل مدلخو سوري عن محل كاخيك لا صبو انبر صبو أب كل تشحن 10 سلستن من البات تسرعات ترانزميتر انتزي عزو هذا تلفزيون نتحطهم بملو تزكاله سراويت بقطتا ناب كتماتات ممصمو سرعات مبكعه اتي ميديا اب ايد نايت سرعات مهلاو ناي حزب مخانو اب حاسيا فطيرو اذا تراي زي كونه السرعات نتو بروباغندا حالكي يستقملوا ولا ونزي اوصا زلو حزبي بعلو اخيبات صويعو نعدرفيلو دحراي جلس سلطانات اندامصو رأي حزبنا دغفنا الله بزبل نتوشت زل عادي حزبي يرعدليو كم عينت ناي ميديا تغبارات يفصملو ስለዚህ እቲ ኣብ ደገ ዘሎ ሓቀኛ ምንቅስቃስ ቃልሲ ናይ ህዝብና ኣብ ውሽጡ ዘሎ ህዝቢ ከይፈለጦ ጸኒሑ እዩ I think ኣዝዩ ልዑል ምስጋና ንዓኻ ነቲ ጀማሪ ናይ ሰና ቲቪ ኮንካ ነዚ ብድምጽ ጥራይ ብስእል ብደይኮነስ ብስእሉን ንኤርትራ ሓቀኛ ዝኾነ ቃልስናን ዕላማናን ከም ዝራኸብ ዝገበርካ ክነመስግነካ እንደሊ እዚ ጉዳይ ኦሬዲ ሓደ ዓመት ገይሩሎ ቴሌቪዥን ኤቲቪ ካብ ድጅምር ኣብ ውሽጢ ዓዲ ዝነብር ህዝብና ንቕሓቱ ሓፍ ኣብ ምባል እንታይ ክገብር ከም ዘለዎ ከም ዝፈልጥ ኣብ ምግባርን ኣብ ምጉስጓስን እንታይ ተራ ይጻወት ኣሎ ብኸመይ ትግምግሞ ብኸመይ ትከታተሎ ኣለኻ ኮታ ተቀባልነቱ ኣብ ህዝቢ እዚ ኤቲቪ ወይ አሰና ቲቪ ከመይ ኣሎ እስኪ ብወገንካ ዝገበርካ ገምጋምን ዝበጽሕካ መደምደምታን ከመይ ይመስል ጽቡቅ ሕቶዩ ዋና ሕቶዩ ጎታ ዋላ ኩልኩም ቶም ትከታተሉ ዘለኹም ታስለ ዘለና ብቴሌፎን ዝምል ዘለኹ ሕጂ ቅሩብ ፕሊዝ በለኒ ወይ ግን ክቅጽል ብጣዕሚ ገዳስ ሕቶይ ካልዒልካ ዘለኻ ጎተና ሕጂ እንታይ እዩ እዚ ሚዲያ ብፍላይ ድማ ቴሌቪዥን ካብ ደገ ክንፍልዎ مجمارنا بتاعني عبي قاق كم زنبري عمونغوتي عبد الجنا وشت زنبري حزبنان يو مليسوا أقول حلنا بعلنا ونقمت ميرمنا عندي كلاتنا مثل قبرنا يوجن كسب كندي استعت أتصل أدفانتج بلتشا خم زنبروتي تلفزيون بفلاي مالتي أمزح على فعمت زعبا زد كان كله 10 عامات ولا 10 قل عامات صرحنا يو إذا بحد عامات زفرنا يو زعب خوني يسمعني كمالتي زبت حيلنا يتنطر يكون انا اوف كورس تخونتات نبعلون حجزو هو في ابز حاله عملت نبر خونتات لتهزبي اكتي بوليتيكا انا هاغرو قالبو خغبرون دغيفونا ምናልባት ከም ትቅድም ሕጂውን ንዛረበሉ ተህዝብና ካብብ መሰል ሰብ ካብብ ህይወት ሰብ ዝያዳ መሬት ናይ ምግዳስ ዝምባለውን ስለዘለዎ እዚ ንባዕሉ ኣበራቢርዎ ነይሩ ግን ቲ ቴሌቪዥን እሱ በልቲናው ናንቲናው ምክንያቱ አድማዒ ሁሉ ፖለቲካዊ ሁኔታት ዘንጸባርቕ ንዕኡ ዝዳረግ አድማዒ ዝኾነ ሚዲያ ክህሉ ለወይናና ደፊናሉ ወላ ዘይከኣል ትካል አይኮነን ዳርጋ ይሉስ ብዙሕ ሰቡን ከጎናድበና ፈቲኒ ግን ዳርጋ በኃይል ደፊና ኢና አቲናዮ
أنا خافيلنا مالش نقول لاسنا نحنا توم جمرنا طلع زي كونس تهزبي وجميرونا تهزبي واتبابينا سلازي نتي دلاي فتحي ناي بحقي موسود خفله ميديم ويد ما دي ناي مراخبي ينيرو الى كلصو دلي اذا ما كارتوش تعدل رخبو نبرنا قبر ملس قال بقالو نيرنا مودستلي مالتي بزح قيداننا ويكا كلنا تبال لا يكوننا نمصون نيرنا حدا جن يلبخ فلتنا انت إلا نمصون نبرات نيرو انا هني كل ጊዜ دغاغمات نستن نغرسي تسرعات حدا بميديا ابز حلف عمت مالتي تسرعات سيرنايو يناخن بالنخل اذن كان مالتي ورطوطي بقى بروت فرح نيرونا مالت አይኮነን احنا ብዙሽ كنا ما حيشو ዝግብሎ ይርዳናዩ ግን ዋላ በቲ ዝተሓተ ዓቕምና ሲ ስርዓት ክንስዕሮ መኻልና ከም ዛዕቶ ይዝበልኩ ስርዓት ዝበሃል ከም ዘየለ ኤርትራ ዝመስክር ምክንያቱም احنا ሆነ ጌርና ሰርሖ ከም ዘለና ንፈልጥ ኢና ሕፅረት ናይ ሰብ ሕፅረት ናይ ገንዘብ ሕፅረት ናይቲ ማቴሪያል ንባዕልና ናይቲ ሪሶርስ ናይቲ ሓበሬታ ንባዕሉና ሃለውና ነቲ ስርዓት ከነድማዓሉ ምኽኣል ናቶም በለይት ፍትሕና ተሓጋገዝና ማለት እዩ ገሊኡ ብገንዘብ ገሊኡ ብሓሳቡ ብዜና ቀሊል ነገር ኣይኮነን ናይ ብሓቂ ዓብ ዓወት ነይሩ ብሓፂሩ ብዓይኒ ሚድያ ክንሪኦ ከለና ነቲ ስርዓት ስዒርናዮ ኢና ክንብል ንኽእል ሕጂ ኣድንታዩ እቲ ሪኣክሽን ዝበልኩኻ እቲ ህዝቢ ንባዕሉ ሓደ እቲ ቀጥታዊ ምትእስሳር ምፍጣርና ኣብ ውሽጢ እቲ ደገ ዘሎ ናብ ዓዲ ዘሎ ኤርትራውን ቀሊል ነገር ኣይነበረን ከምቲ ኩላትና ሉሃትኩም ትከታተልዎ ዘለኹም ኩላትና ንሪኦ ዘለና ሰብ ይበሃል ኣሎ ካብ ውሽጢ ኣርቲክል ዝሰዱልና ሓበሬታ ዝሰዱልና ደገ ዘሎ ዝገብሮ ዘሎ ናይ ኣክል ወይ ናይ ህዝባዊ ማዕበላት ኣኼባታት ናብኡ ክኣቱ ከሎ በቃ ትምቅባል ተጀሚሩ ሕጂ ኣነ ፐርሰናል ንዓይ ዕድበል ዝፈጥረለይ እንታይ መስለካ መጀመርያ እቲ ስርዓት ሕጋውነት ከም ዘይብሉ ኣመስኪ ባዕሉ ሓደ ዓብ ዓወት እዩ ትራ ኤርትራ ሬድዮ ይኹን ቴሌቪዥን ከይምስረት ኩሉ ብሕጊ ብፅሑፍ ማለት እዩ ነቲ ናይቲ በቲ ሕጋውነት ዘይብሉ ስርዓት ሕጊ ኣለዎ ከምኡ ዝብል ነው ነዚ ስዒርና بدحريون ما بتي تحسطو بتي ناي فتحي تحسطو بعدو تسرع كم تقول لخاتكم سمعكم مو سعري التلفزيون ناتو راح يريحو نابدنا يدليت فتحي ميديا سلازين هذا كيف سمعنا أنا مرة أخيبا خفتقولهم نزع قلبي عن الجمهورية ما سنة خيف سمعوا حدا خيف سمعنا قبلو نتسب بسباسات الجمهور نيروا بحدا وتا خمسي البات كليشه دا كوينو يكون بدجا ما جحنا لونغر ونحن كنا نسمعهم دلنا نساتون نسمعنا له مالسينا أسرنا يسمعوها مسولهم لابنت ونحن كنا نسمع لنا ساعة سمعنا ذلا يلوم دملسوا ملتنا تاني يعجبني التسرعات كم تسعرين نحن خان بنتنا هزموا خوينا هم دلنا كلها سناتهم بدجا مركب ميجاتات زين كلاتنا خعبنا يقبون مخنياتنا حوار صراح سلطقنا مالتنا كلاتنا الذي بعين الميديا تسرعات تساعيريو حجا بيا خطاسات دلي حتى قد سيتنطقنا الله ميديا مسارحي بخالي تقبراو صراح كاكسن اللو حجي كنزي دلنا يو ضربات راين تقصيلنا نحن خاص تساعيرنا مالتي بدينا دحر حصير بزي ونحن كل ጊዜ نحن بفلاي كم مسارحنا يلوتي نحن حدا نبور هيوت ابكم هواهوني حزب كوميكيت مخجبر بيستفر على المدياتنا هيوت مالش هاي كنا كم عينه ات حدا قبره وسراح كفر له بتن زربو دلنا زربانبر سب نتي انفورميشن حشيشون دحر سئلو بدقس كوينو ترجم ايهلوني ስለዚህ ناي ولا بزحنت عمت ولا بزحتير بزي سلازي ما عدا معاتن تقول هذا فعلا اوكي يا اوكي كلش كندور لي نتورك الو وتنا سوري كونكشن كم قالوا خوين مسلمي أوه
أبا حج كسمر الله زلنا الساعة هذا عابية نجر مالتي فلي بحر زلوا ميديا يو نايلوت مسارحيو لأن سيلو كزارب ترايك نبرة يكون أنا شو كاين سمعتون صراحته هاي ترى فيزو سلتو عندكم كاين سلزي تكبر مسافره يو ناي بحق عدمي ويدما تعويتوك بهذا الكال سلزي عوت كفيلا وعوتيو ملو عوت كخون ما بتبيوخن كلال ناز مالت تسمعون نتزرخوا حضريتا من مالتو خم حضريتا سميعو اي كحلف كونس اب تكبار كلاتنا مالت كلاتنا ايرترا ويستنا بدغن زلنا تكباراوي نتي زرخمنا حضريتا ناب تكبار كنلوطو ناب سرح كنلوطو انكلالنا تعوتنا خابو يخكالاتف زخل ببي تاشم داي متو فيه لومبر غريتا يتحزو لي حدا غزي تكباراو سرح دي بقى نتو استعد زلو زملكتو تراي انت ام ديوم سراوي دغللو تيغو غلته باهيخا اذا ግን ካርታ ኩላትና ተግባራው ስራሕ እንገብር ንኽእሊና ኣብ ጽቡቕ ዘላ ኣኼባ ንድሕር ተዘራሪብና ብዙሕ ነገራት ኣሎ ንሕና ንገብሮ ዝግባአና ዘለና ማለት ስለዚ እቲ ሓላፍነቱን ኩላትና ወላቶም ኣብ ደገ ዘለና ሓደ ነቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ክንቀሳቐሶም ክውፈዩ ዝድርኾም ዓይነት ስርሒት ክንሰርሕ ንኽእል ኢና ኣብ ዘለናዮ ዓድታት ስለዚ በዚ መንፅር ንኩላት ምዃኑ እቲ ናይ ተግባራዊ ስራሕ ሕቶ ከዘኻኽር ደልየ ቅሬታ ጎተና ንውዒልካ ኸይከውን ኖ ፀገም የለን ኣነ ኢንፋክት ካባኻን ላዕልኩ ክገልጾ ተዘይከኣልኩ ግን ኩሉ ዓሳ ኣብ ባሕሪ ዝነብር እቲ ባሕሪ እንድሕር ደየለ ዓሳ ክህሉ ይክእል እዩ ሚድያ ከዓ ኣብ ተግባር ነብር እቲ ህዝቢ ዝገበሮ እዩ ተመሊሱ ናብቲ ህዝቢ ዘምፅኦ ዝመልሶ ከምዝ ተገይሩ ዝብል እቲ ከምኡ ዝተተግበረ ከዓ ዝመፀ ሓበሬታ ከዓ ካልኦት ሰባት ካብኡ ዝበልፅ ስራሕ ሰሪሖም ከም ዜና ገይሮም እንተዘይመሊሶሞ ናብቲ ናይ ሚድያላት ሚድያ ስርሑ ክሰርሕ ኣይክእልን እዩ ከምኡ ክትብል ድደል ስምዓኒ እሞ ብኸምኡ ኣዋሲ ሓንቲ ጭብጥ ኣብነት እንታይ ድያ ዘላ መስለካ ሕጂ ሓደ ፕሬዘንቴሽኑን ቅድሚ ሕጂ ኣቕሪብያ ነይረ ንሚድያ ብዝምልከት ንኣብነት ሲ ድምፂ ሓፋሽ ኣብቲ ግዜ ቃልሲ ድምፂ ሓፋሽ ኮንፍሊክት እያ ነይራ ክንደያ ነይራ ገለ ይበሃል ነው ግልት ነይራ እቲ ቃልሲ ፍሉይ ነይሩ እቲ ተጋዳላይ እቲ ሰብ ትብሽሉ ዝነበረ ኤርትራዊ ፍሉይ ናይ ምግባር ናይ ቃልሲ መንፈስ ናይ ስራሕ ሓንቲ ግበር ተባሂሉ ዓሰርተ ገይሩ ዝሓድር ስለ ሪፍሌክት ትገብር ነይራ ስለዚ እቶም ጸሓፍቲ ኣብቲ ዴስክ ዝነበሩ ዘይኮነስ እቶም ኣብ ባይታ ዝነበሩ ኤርትራውያን እዮም ነቲ ዜና ዝፈጥርዎ ዝሰርሕዎ ነይሮም እቲ ኣድናቆታኻ ካብኣቶም ዝተለቀሓቶ እዩ ብሓፂሩ እዚ ክትብሎ ፀናዕኻ ምናልባት ንውሐ ከይከውን ኖ ዓይን ዋሕካን ናይ ብሓቂ ፅቡቕ መልሲ ፅቡቕ መብርሂ ይብካሉ ኤኒዌይ ሎም መዓልቲ ረኺብናካ ከለና ክንደይ ሻዕ ደኣ ክትሓተና እስኻ እንዳዋጥርካ ንሕና ቁርብ ክነሓተካ ክልተ ሕቶ ክህልዋን እየን ብኡ ክነብቅዕ ኢና ምክንያቱ ሃንደበት እዩ እቲ ኣደዋውላይ እውን ኣየዳለኹኻን ግን እንኳዕ ኣይተዳለኻ እንተ ትዳሎ ነርካ ከምዚ ጌርካ እውን ኣይመመለስካን ብጣዕሚ ፅቡቕ ብሉፅ መልሲ ኢኻ ትምልሰልና ዘለኻ ኣብ 2013 ዝርሒት ፎርቶ ያው ሎም መዓልቲ ዝኽሪ ናቱ ስለ ዝኾነ ናብኡ ድመልሰካ ደለኹ ተመሊሸ ሰራዊት ኤርትራ ብፍላይ በዓል ወዲ ዓሊ ነቲ ሰራዊት ወኪሎም እዮም ኣብ ኤርትራ ሓቲቶም እዚ ብኻልእ መንፅር እና ከሎ ናይ ህዝብን ናይ ሃገርን ተኸላኻሊ እምበር ናይ ሓደ ስርዓት ተኸላኻሊ ዘይምዃኑ ዘርአየሉ መዓልቲ እዩ ነይሩ እቲ ስርዓት እውን እቲ ሰራዊት ከም ድደለዮ ክገብሮ ከም ዘይክእልሉ መዓልቲ እዩ ነይሩ ግን ሽዑ እቲ ሰራዊት ክሓትት ከሎ ብዛዕባ ናህና ሰብኣዊ ሓርነት እዩ ዝሓትት ነይሩ ከም ሰባት መጠን ኣብ ሃገርና ብንነብረሉ እዋን ብቕዋም ክንመሓደር ክንምረፅ መሰልና ክኽበር እዚ እዩ ዝሓትት ነይሩ እስራትና ክፍትሑ ሎሚ ድሕሪ 7 ዓመት ነቲ ናይ ሽዑ ዝነበረ ኩነታት እንድሕር ተመሊስና ገምጊምናዮ ብዓባያ እቲ ሃገርና ኣብ ሓደጋ ኣትያ ኣላ ስለዚ እቲ ነዚ ስርዓት ዘይኮነስ ንህዝብን ንሃገርን ክሕሉን ካብ ሓደጋ ክከላኸልን ዘለዎ ሰራዊትና እንታይ ክገብር ትምሕፀኖ በዛ ኣጋጣሚ እዚ እንታይ ክገብር ኣለዎ ኢልካ ትላብዎ
Thank you. أنا كريه كله زي نفس قلت إني زبل كايو نعمتي سراويت أبحان تهاجر نهزبي سراويت نايت هاجر سراويت يكون دلومر المنجستي نسبة سلطان ككلاخل دقوم يكون بودي جارد نايتي سرعات هيكون حلوان نايت هزبي وحلوان نايلو لاونت حلوان نايناس النت حلوان هزبي يكون دلوه كاب زخون سراويت نلعلها نا إيرترا سراويت كم خون يرو مخنياتو سغيلو كاب جزء استخدم سراويت هيكون تاريخه ورشا نايك ألسي كاب ألسي جمرة هو ده مالو كتوم ذكالو سو نقول مخان هذه بتاريخ بزانتا بسنة فلتة تيكون أسيب أكال ذو علولو كاب مجمري أكسب مودات نقولوا تقاللتي دبها الأختار عندي شمون كمان يترسعنا تقاللتي دبها لهم أبلا تحيلتات من كهال إيرترا ممزحتهم مالتيو تم قالوا هاجر أقول بلوت كأم نزي وريسهم زمتو خم قتلتا كرائي ذلهم يوم سلزي زمتة كابل هون يكون سراويتنا عالم نلعلنا يهزلوا مقانو تهزباو سراويت دبها زنبرة إيرتراوي أبال حيلتات مكلها ليو كردو ذلوه أنشر كافلتو مسلمي أبنة تزين أي كم زبل كاسي أي ودع علي ذنبرلو سرحيت ودع علي مبطوط ذنبرلو أنا بحكي تي حيلتات مكلها الإيرترا بتاع إيرترا ذلو خناتات قصون كم زي كونه in fact زيا حنت برجع حنت بطولن بحرمت يعني راهوينا شعنا تحت تراي كنا ناي كله تسراوي تحطوي تراي كمان يرو توها هيديو نزي حطوزي نزي قبراوز قبرو نتنا حزباونتو زنصبارق له አጋጣሚ ዳ ይስእና አሎ በስተፈላሊ ምክንያት ማለት እዩ ትስራዓት ዝፈጥረሉ ሕልኽላኽ ከውን ይኽእል ናይ ህዝብና ዝተፈላሊ ኩነታት ናይ ንቕሓቱ ጥራይ ዘይኮነ ናይቲ አቀማምጡ አካውኑ ትምልካው ስርዓት አቀዲሙ ዘጻጸዩ ነገራት ስለዘለብታ ሀገር ምናልባት ክዳረጎ ዘይመኽአሉ ልባዕሉ ሓደ ቴክኒካዊ ፀገማት ዘይኮይኑ እቲ ናይ ለውጢ ድሌት ልክ ከምቲ አባና ዞም ደገ ዘለና ዘሎ ኣብ ሰራዊቱን ከም ዘሎ ይረአየካ እዩ እዚ ግን ከመይ ገይሩ ክሰግሮ ዘሎ ነዚ ሕልኽላኽ ጥራዩ እንታይ ማለት ኣነ ሕጂ ክፅውዖ ሰማንሲየ ሸግረኒ ድሮ ኣብ ልቡሎ ናይ ለውጢ ድሌት ህዝባውነቱ ካብ ዝኾነ ወገን ላዕሊ ክፈልጦ ይኽእል ወይ ትፅቢት ዘለኒ ንኣብነት እዚ ትማሊ ብቕትማሊ ዘርጋሕና ዜና እንድሕር ዝተባሂልካሉ ናይ ማዕከሎት ሓለፍቲ ናይቲ ስርዓት ኣኼባ ኣብ ልክዕ እቲ ኩሉ ሰብ ዝሓቶ ሕቶታት እዮም ኣቕሪቦም እዚ ንባዕሉ ነፀብራቕ ናይዚ ጥራይ እቲ ኣፍ ደገ ቤን ከም ዝቑሕቋሕ ይጠፊእዎ ዘሎ እሞ ኣብ ባይታ ስለ ዘሎ ዕጡቕ ስለ ዝኾነ ብምላይ ድማ ኣብዚ እዋን እዚ ንቕሓት ናይቲ ህዝቢ ኣብ ዝለዓለ ደረጅኡ በፂሑ ስለ ዘሎ ብውሕዱሲ ፀላኢኡን ፈታዊኡን ሓደገኛነት ናይቲ ህላወ ናይ ቀፃልነት ሃገር እውን ብግብሪ ይረአዮ ስለ ዘሎ እቲ ስራሕ ዝቐለለ ስለ ዝገብረሉ ግብራዊ ተበግሶ ክወስድ ኣለዎ بحق ህዝባውነቱ ከመስክር ኣለዎ በዚ ጀሚርዎ ዘሎ ደረጃ ክብል ዝደፍር ኣብዛ ጉዳይ እዚኣ ዝውርሓው ሕራይ مسألة التحاحز راويت مچم عقمن ترخيبو انت داخوهاد كيلو ننحدو زراخبو ملاغبوتات اندحفت يرو حلمون دليتو كابتيناي حزب دليت كم زي فلن فلت انا اسيد حكي مربب سلان ጸጥታን ኣብታ ሃገር ካብ ማንም ግዜ የለውም ዝያዳ ይብርክት እቲ ስርዓት ንህዝብ ዳይ ይቅልብ ዘይከኣለ እምበር ንነብሱ መከላኸሉ ዝኾኑ ማዓት ገንዘብ ናብ ህዝቢ ይነዛሕ ኣሎ ማዓት ሓደሽቲ ይቆፅራሎ እዚ ከዓ ነቲ ህዝቢ ዓቕሉ ጽብበሉሎ ማእሰርቲ ማዓት ብጅምላ ከም ዘሎ ንሰማዕ ኣለና እቲ ሃገር ኣብ ኣዝዩ ሓደገኛ እዋን ከም ዘሎ ንሰማዕ ኣለና በዛ አጋጣሚ እዚ ነቶም ኩሎም ኣብኡ ተኸቲቦም ዘለውን ብድሕር ሕጂ ክኽተቡ እንተስ ብውዴታ እንተስ ብግዴታ ናብኡ ክኣቱ ዝኽእሉ ዘለው እንታይ ተመሓላልፎ መልእኽቲ ኣለካ ብፍላይ ኣብ ናይ ጸጥታን ስልያን ትካል ብዝምልከት ማለት እዩ ያ ከምዚ ክንብሎ ፀንሕና እንዲሁ እቶም ናይ ስልያን ናይ ጸጥታን ኣካላት ሕጂ እንታይ እዩ ክልተ ነገር እዩ እቲ ትካላት ናይ ኤርትራ ሰራዊት ይኹን እቲ ናይ ጸጥታ ትካላት ከምዚ ዝበልናዮ ተተሓሒዙ ዝመፀ እዩ ምስቲ ናይ ቃልሲ መድረኽ ዝመፀ እዩ
مالسي مقتل أيو مبر كم بحدش كارديرو استفترة أيكونن هجي زبل حسب نالبات كابتو ما بذلو أبتو ما بلا سلا يخونا بسراوي تنتهي سمعيت كله هليو إنها قرنا نقال سالنا ننتهزمنا عنا نقبر ذلنا عنداتو بحلن دي عادي انترنالايز جيرو مالت ندخو معينة إعلاماتها حجي قلت مدرخ بحرنا طنتسي حدا كان مدرخ كم ذكره عندنا نتهزمنا نتمنجستن فلاليو خريقهم ذلو بفلاي دما بذقرب أوانات تمنجستي تسرعات بفلاي دما والكملاخي إساياس كالو intention كم ذلو كالو وديس كم ذلو بعلون دا نقرنا أبنطالو أوان انتهي يقلقل ذلو فتقدم نهاجر نهزبي يقلقل اللوخو ذلو برعلامة أبناء وانزقين كمهم ذي كونه كرد أخذ الله سلذي تقدامي تخطرت ذلو أقل كونه سبونتي موددا بسرح علامة فتقبر مفتان نفسها خابزي كتقل أقلوخ تقل لك مالسين قحاتهم قعد يقولوا له التي كنتات فلا اليوم يقولوا له أبزي وانزي كم إساياس كم ولك ملاخي إساياس لا مستلت ألعي بلون حزب إرترا سلذي مقلقلتين ألعي حزب إرترا منبر حلوة هاجراو دحنت بدت شمام يوم هاجراو دحنت اليوم بن تشمام نحوم زلطة يكون هاجراو أبرد ناي هاجراو دحنت صراحة يكون صرح ذلو ولك أملاخيهم زحلو ذلو بودي جاردس نايزي أنصار إرترا أنصار حزب إرترا أنصار قالس حزب إرترا حدر سماعات زتألم ذلو سرعات يوم تقلقل ذلو وي ولك أسب يوم تقلقل ذلو سلازم بزم أنتم تداري أمه تقول يقللوا مالتي تخالف سقمتات ስለዚህ መጀመሪያ ነፍሶም ሓራኽ ገብሩ ገሊኦም ምናልባት ኣብ ስራሕ ጥራይ ጽመዱ ሁሉ ገሊኦም ምሳሌ ካጽይ ካጥራይ ካብቲ እግርኻ ነው ካብቲ ስጉምትኻ ዝረግጦ ዘሎ ኣርሒካ እንድሕር ዘይተሓሲካ ምናልባት እስቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ናይ ሓበሬታ ሕፅረት ማለት እዩ ግን እሳቶም ካብ ብፍላይቶም ናይ ስለያ ናይ ገለ ዝበሃሉ ምስጢራዊ ሓበሬታ ናይ ምርካብ ዕድላቱ ስለ ዘለዎም ካብ ዝኾነ ህዝቢ ሳብቲ ጫፍ ናይ ትንቕሓት ናይ ህዝቢኦም ክርከቡ ዘለዎም ስለዚ هاجراو دحنت ناي بحق ناي حزب إرترا مدحنتي كونن تدا خوينهم إذا سرع زي أنصار حزب إرترا مهانو كبت كلهم مالسي بنصر كقمتوا الله كاو حليفو عصبات كله اليوم الذي ناي إساس أجندا خساليو جلز خلو كذفتنون عاتهم مو معدوم كتظاهرون نايتفدنها مستوحج زخديهم مالسي ስለዚህ እነቶም ናይ በሐቅ ሃገራውያን ግን كان زبلكا صلاي حزب إرترا مهانو تفليطهم سي مس حزبهم يوم كسلوف ذلهم وي حزبهم يوم كدحن ذلهم منبر بتأزاز تراي سئلهم كقصلو مالسين اتناي قدم جمرو قعدو كم مقصل تحاسيبهم نزنا حج خا قصلو سي غبو ايكونن سلازي فلاليوم كريو ولو نزخونتات يخبل زدفر ابتي تاشمو مالتي حاجه عندنا البات كم نزخاخر انتايو ابتهاجراو دحنت اتم حبريتا مئكاب انديوتي مالسي سلا حبريتا مئكاب اتسرعات مقلقال انديو اندي عمامو ما عرف حجي قال حدقنيا مالسي بعين دحنا تلقيرترا حدقنيا خوينو زلو قدا انتايو حبريتا ناي حاسد حبريتا ناي مزح ناي بارو سلسته مالتي انت حزبي ولا زي ابدقن ريزلنا مفلايات زقانونو مليسو لتفنون ببزحي كابعاتهم زبدس كابتيهم كم زيهم عينت تكالات مالتي كاب هاجراو دحنت زبكس نتي حزبي زلاخف زتخانن عينت حبريتا له اذا قليل هيكون مالسي اب كم عين سرح توافر كلها هاجراون تداخوينكا مالتي إرتراون تداخوينكا مسعبينات نتنوح تصنف سعبيناتنا بقمت كتولو نزنا حجي بوليتيكاوي سرعات نمقلقال كبلو نحورو ابتا هاجر دامج ذلو نحنفش كفتر زخل سراح تسميلهم لحزبي بوراجا بهايمانوت بعاليت بخال كله استفل عليه بحور زخنه كنت عينت أبرات فتافانو وخباسو خلوه اتي زرئي نالبات حدقنا خون خليو مالسي زي عرق خون سلازخل كبدت كم ذلو نزي سرع عزي نزي واناوي بوليتيكا نمقلقال لهم قال لونج لاستين مشان كان زي يحوروا زقتل كاله صدم كفترو كم زخلوا تجنزيبهم وتصاب عزي تأفافي ودي توافيرهم كم دلوه
كذكروا لهم أناس نفسهم كمرمروا علىهم نسحلنهم كزارقوا لهم كبل دفر. Thank you Emma. يا نائب حكي السويتي حكي. ما تجرش تحطه حتى كا. بزح زرع كم صبيكا فلتي. نحن قاعد صباح نكو زينا حبريتان قاعد صباح نكو خي قد لنا من أنتي. نجم بتزاوري كتب لنا تصنح كاغا كنقبرو زلنا بقبو كتب مخرنا تصنح كاغا نكرنا تصنح كاغا جن كم ترنف زبالة ملغت من تخحلف كم مدم تاسي نستزلنا يو عزيزة سكف كوناتات نحنا نقبرو زلنا كالسي نالبات مع بتي حجز لنا درجة تنزل على خون خليو مستأب هاجرنا زولو بدوتات كما كوارادر كلجن فتصم كبحر بتشلفاي خون زغل لذي ناتي عزيزة سكفنا كوناتات نخيف تر كومو عينة تفتيرو أب حدقا نخيت أتو هاجرنا نانسي كارسنا بخمي كنت إيسوز قبعنا خوين سمعك انتاي كن قبرا لنا بساعات زي كلنا أوشت إيخن أب سدت زلنا إرتراوان مزي زخيد زلو قوياز تحوصو ناي طفقات من قدي مسؤو تقواينا دحنتنا نرقاقص انت عينت قالس نقالس لنا ملختها انت ايو هاجراو ملختها بزو غداي زي ثانك يو يا اقداسي تار استنجا يا زلعلكايا فمدمدمتا ምናልባት በትና ይወዳ علي ስለጀመርና ምንስ ይለግና በትና ይወዳ علي ሓንቲ ነገር ማለት ሲክ ተቀስ ምደለኹ ኣብቲ ዋንቲ ከም ትذكرو ቦተና ወላ ኩልኩም ትካታተሉ ዘለኹም ተፈቲኑ እዚ ዝበልናዮ ፖለቲካዊ ስምብረ ከደ بدحريو بفلاي مسنا يا سنان ناي كالتي ناي دلاي فتحي حزبن تراندي ذكر دلي اتحاد زعجبن مالتي مالسي كنقبرو خازلنا نقصالي بزياده بتينا تيعبت يكونكس نقصالي خندفعل زلنا غداي خزاخر دلي ذكركم تلاخوينو تنحلو الحرق لوارح بعلت بيتون ودا علي دق مسوصت قطاس بمتحجاز ناب الحرام وداتنا منوين يا بصيحه جنستي لا أخي بتصحت كلا ناي جنزة موتا كامبين جرنا مالتي ده مالتي زي كل جزء هذا هجراوي أنت هجر يلوكوف خسوا كله تهزبي حلافنة ناي سدرا بيتو كسكم خلالو إذن توم سدرا بدنا إذا كنا برو مالتها يكون نحوارو مالتنا أبنى 3,000 حواتينا شعو كلاتنا مالتهم إرتراويان $3,000 يمنا متى سدرا من الوقت تنسي متى يوم ترى نيران كنا خلان سالون ناقزينو وي عرات وسيهم وي مكاري يكون خلان حدا ورحين خلطة ورحين سلسة ورحين اتي كينو زلو ناي منفس ملقخت نتي تيبولوجي ملقخت نتي حزب مالتي يتخالق سراوي تقليل نجر هيكون مغنياتو كل سب كوفة دليو ختبع على استريعو حدا هجراوي عود كمسجد دلي كل جزء سخف بلوجن ناي سدرا بيت حلافنتون الله سلازي حدا نتي زغبرو مويا تفلاط الناس ما بريكوغنايز مقبار لغنا سدرا بيتهم كا خمت حال يلهم دغف مورالاوي دغف سلازي هونه كم عينت غسغاسات كقصل كخلا الله فاكت كلاوي كون الله نقصالسي كثير ولا تتقاتلين بعلو تي كله ناقصنا زم تتقاتلين ولا حتى عصب خير خبي فعفا حيلو لك هم سبو قليب بسهرة قليب السيناي ناب سدت تمديسو سلازي كم هذا نحنا ايرتراويان كنا تقولوا ذلنا نحنا دما هم دليت فتحي لو تخنا تاتاتو نسرح ذلنا نتن نزي بهلهم قبرهم كلا لنا جداننا خنا خبر لنا ينفعت نعاخاتكم نحضري جداننا كم اسمناكم ذلي بزخون عقان تزوسركم وتبقصوا كاشمكم جميرو مالج حاجه تحضر جباننا زبل شيم بعلو كينو نتوم كم باستفرار على ملك زغبركم شلمات نيرو زين بعلو مسؤول زصبصبي سلازي نزي بهل زخون كسكسو خنا معبلو تكالاو هنغبرو علنا خبل دفر سلازي برت برو غبر ملسي بتعميو زحقوسنا زعلامات سلازنبرو نحنا كنبقسو خلنا تقصواس كازي تبجسنا انا غيرنا مو بتعني نتوم سدرا عجيبوم
نتوما وشتا هاجر زلو هالوت مزانو ودعلن بصوتن دما بتاعم اونتاوي مدخت نيرو ስለዚህ ነዚህ ከነዕልዮ አለና ከብል ደልኒ በፍላይ ድማዕና አኻትኩም ይሕድር ጀጋኑና አቡ ከም ዘለኹም ነጠን ከም መጎሰ ወና ገብራ ደል ካሊና ናብቲ ዝበልካዮ ብኸመይና ክንዕወት ዘላ ኮይንስ ብኸመይ ክንቅፅል ኣለና ዝብል ልዕሊ ኩሉ ወል እቲ ፀላኢኻ ምምማይ እንጂ መጀመርያ ዳርጋ ንሱ ተሳሊጡ ዘሎ ይመስል ማለሲ ፀላኢና እቲ ስርዓት ናይ ኢሳያስ ምዃኑ ፀላኢና አይደለይ ትፍትሕ ማለት አይኮን ፀላኢና ሃገር ናይ ህዝቢ ኤርትራ ሊል ነገር አይኮን ካብዚ ተበጂስካ ሽዑ ብኸመይ ኢኻ ትገጥሞ ዘለካ ፀላኢኻ ኢኻ እቲ አክሽን ፕላን ተውፅኖ ኣብዚ ሕጂ እዚ ኣገዳሲታት ፀላኢኻ ምፍላጥ ብፍላይ ኣብ ደገ ዘለና ከምዚ ዓንቶ ዝበልናዮ እቲ ሶሻል ሚድያ ሰብ ጻቅ ክብል ከሎ ነቲ ቀንዲ ፀላኢ ረሲዑ እዩ ነንሕሕዱ ከም ፀላኢ ክዋጠጥ ዝውዕል ዘሎ እዚ ንባዕሉ ናይ ቃልሲ ጣሻ እዩ ዝኾኖ ሳጃ እዩ ዝኾኖ ስለዚ ካብዚ ክንእል ኣለና መጀመርያ ማለት ምስ ናይ ፀላኢኻ ምልላይ ዝምደብ ነገር እዩ እዚ ካልእ ኣብቲ ስራሕ ክረአ ከሎ ከዓ ሓደ ክንውደብ ክንክእል ኣለና መጀመርያ ክንውደብ ክንክእል ኣለና ክብል ከለኹ ኣብዚ እዋን ዝዓነ ብውል ከምና ናተይ ውልቃዊ ርእይቶ ውድብ ማሕበር ገለ ዝበሃል ነገር ያድልየና ልፅዋን ትርጉም የብሉ ተንውድባት ኣብዚ ኣብ ኤውሮጳ በአሜሪካ ኮይነን ስንታይ ክገብራ ከም ውድባት ማለት እዩ ካብቲ ናይ ሲቪክ ኦርጋናይዜሽን ዝተፈልየ ካልእ ስራሕ ገብራ ይኮናል ምናልባት ሕጁን ካብዚ ይኣክል ተባሂሉ በብኸተምኡ ዝፍጠር ዘሎ ውድባት ካብኡ ዝተፈልየ ስራሕ ክህልዎን ኣይኮነን ሕጂ መጀመርያ እዚ ፓራሌል ዝኾነ ኣካይዳ ክእለክ ክኽእል ኣለዎ ሓደ ጥርኑፍ ዝኾነ ውድብ ዝኾነ ስራሕ ማለሲ ማሽን ክንፈጥር ክንክእል ኣለና መጀመርያ ማለት እዩ እዚ ብዙሕ ነገራት ብኣድማዕነት ክንዓምም ሓገዘና ነይሩ ሓደ ናይ ሓባር ስትራቴጂ ክነውፅእ ናይ ቃልሲ መጀመርያ ማለት እዩ ሕጂ ናምንታይ ዝመርሓና እዚ ከምኡ እንተደኣ ጌርና ማለሲ እቲ ሰብ ናይ ፖለቲካዊ ስልጣን ክወዳደር ገለ እንተደኣ ደልዩ ድሓር ከርክበሉ እዩ ለውጢ ምስ መፀ እዩ ዝፍፀም ኣብዚ ውድብ ሒዝካ ስለ ዝፀናሕኻ ወላ ሓንቲ ትረኽቦ ኣድቫንቴጅ የለን ኣብኡ ግን ሕግታት ወፂኡ እቲ ሃገር ኣብ መሰጋገሪ ስርዓት ደረጃ ምስ በፅሐ ካብኡ ዘለኻዮ ሰልፊ ፈጢርካ ናይ ህዝቢ ድምፂ ሰሚዕኻ ስልጣን ክትርከብ ወይ ኣብቲ ስልጣን ኣብቲ ስርዓት ኣብ ምሕደራ ናይቲ ሃገር ተራክበልካ ስለዝኾነ ኣነ መጀመርያ ቀዳመይቲ ዕማምና ለውጢ ምምፃእ ከም ምዃና መጠን ናብኣ ከነተኩር ሓሳብ ኣለኒ ስለዚ ዝፓራሌል ኣካይዳ ብዙሓት ውድባት እንደገና ውድባትን ይኣክል ዝበሃል ኩሉ ተጠማሚቱ ክኸይድ ከሎ ነቲ ቃልሲ ደራኺ ኣይኮነን ሓደ ስጡም ዝኾነ ሓደ ማሽነሪ ክህልወና ክኽእል ኣለዎ ቃልሲ ቀሊል ነገር ኣይኮነን ኣሽንኳ ሕጂ ሰብ ኣብ ውሽጢ ሃገር እንዳተቃለሰ ቀደም ኣብቲ ዝሓለፈ ሓርነታዊ ቃልሲ 30 ዓመት ወሲድልና ነው ምስ ታንክታትና ምስ መዳፍዓትና ምስ ገለ ከለና ቀሊል ኣይኮነን ኣብዚ ግን ኣብ ማዕዶ ኮይንካሲ ሞድማ ብከምዚ ዘይጥርኑፍ زي ودب هكايدا مالسي ترجم حلنا راح عقبنا فلين قال سالنا كنبل جن شبوت عوت تبايتا شبوت خونه فرخمت اصقامي مدحريون دحر توادادينا ناي سراح مكفال كنكبر كنكدالنا እቶም ኣብ ደገ ዘለና ክንገብሮ ንኽእል ውስጡን ነገራት ኣሎ እቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ክገብሮ ዝኽእሉ ከዓ ኣሎ ስለዚ ነዚ ናትና ሮል ዝተኸፋፊልና ምትእስሳር ከዓ ንፈጥር ማለት ምስ ናይ ሚድያ ህላዌ ምስ ካልእ ምስጢራዊ ስራሓት ተኣሳሲርና ድማ ናብ ዓወት ክንበፅሕ ንኽእል ኢና እሞ መጀመርያ ፀላኢና ከነንደሊ ድሓር ግቡእ ናይ ስራሕ ውዳበ ክንገብር ቅድሚኡ ድሕሪኡ ናይ ስራሕ ምክፍፋል ጌርና በቲ ኩላትና ብሓደ ዝሃነፅናዮ ናይ ኣክሽን ፕላን ናይ ውጥን ስራሕ ጌርና ክንዕወት ንኽእል ኢና ዝብል ተስፋ እዩ ዘለኒ ማለት ሲ ድሌት ኣለኒ ኣብዚ እዋን እዚ ኩሉ ህዝቢ ኤርትራ ተጋግየን ተዘይጋኒነ 900 ህዝቢ ኤርትራ ለውጢ ዘይደሊ የለን ካብ ቆልዓ ጀሚርካ ክሳብ ኣዲ ዓባይ ለውጢ ዝደሊ ዘሎ ግን ነቲ ለውጢ ብኸመይ ከም ዝሳተፎ እዩ ዋላ ተዓንቶ ያልዒልካ ዝፀናሕካ ናይ ሰራዊት ሕቶ ንሱ እዩ ትሕቶታት ንሱ እኮ ኩሉ ህዝቢ ዝሓቶ ኣብ ስዑል ዓረብ ዝሕቶ ኣብ ሳን ፍራንሲስኮ ዝሕቶ ኣብ ጀርመን ዝሕቶ ምስ ናይ ሰራዊት ከዓ ዋላ ሓንቲ ፍልዩ ግን መድረኽ ከምፂኢኻ
ከተቃልሶና ኣብቲ ጸላኢ ከተቁናዑ ኣገባቢው ጸጊሙ ዘሎ ስለዚ بخمسة جيرنا هذا ديمنا نقول لسبب الحراب أيوة تزرع اللي سلذي نزيتات كنا ما تاتو أناسي تي نايك ألسي من مشيتا باي علو أي بس إحنا زلنا زبل أويو تجمعنا زلوكا ما بقلل مقننيو سلذي عبد مو يقني اللي أنا مودة تحت مثلني قبل بتعمي يقني اللي روح حد عمت يقبل لنا آمين no problem أدري جانونا ها كم سوشيال كم نايفال توك ما أدزته دقيمة مسكنكم سلتي كله تدبركم ولا حدش عمت فلوي برنامج نبعلو نابوش تعدون كم زاتو جيرنا يوينا سلزي بتعمي عوض راح ينيرو لذي أجوهم أجونا هم وندا تملالانا بزح سراح نسرحنا هذا اللي كأجني هابكمني يمكنكم كلهم نتمتن لكم سماعهم بمعدوز لهم ثالثة أكل ثالثة ليري هم دلهم رحيكم اللهم أي كتاتلون يزل لغتي تعيشهم يغني لنا جن no كلمة مخابك من البعض حنت تأخذ لك أزدلي إتي نايحدري جانونا كتمسجنا نتصنحك بتعمي يغني لنا برجس كلنا بحنسا كوينا نصرح وزلنا أسرح سلزغنا بيننا ونكريديت نوصل لغنا تاعي رأينا يعني ناي كلها ناس راحيو حدري جانونا أسنا ناي حزبيا حدري جانونا ناي حزبيو كلها ناقينا نسرح زلنا مو I think حدا قاب حدا اللي لازم يسقون اللغة تاعي رأينا كلها تحاجة جزنا مكلاسنا يتي لو تخمس على زغل I think نحنا تي أسنا تجبروا دلوا أفلوت أو مهابنا أسنا كالوتن والنزنا حدري جانونا أفلوت أو هيبن مخادن كأت مكبرنا يزري يقني لنا قبل كاس دليجن حدري جانونا بجكات تسقى لهم معلتون برنامجنا مخفت زجبرنا يو نزيناي ودع علي زخرسي تراي كم زخر تراي ذكرنا خن حل فايدة لنا أبتي شو معلتي كابتوم أبتناي جننت وفريز وعلو حدا حونا حربنيا ميجر هبت جبريل أبتي شو كونتات جننت أو سرح كسر وعيلو دحريو خا بتسرعات تحيجو تأثيره نشديش تعمتات زاكل بعلت بيتون سلسة دقون نايدوموز أقول قلوت يكون كله مسألة تحريمهم أبتزت حتى قناتات مسبوزح عينة نكرة بتعد بتصنيحهم بإذن حصوت سلام بلوكوتات مستخفتها بتسترخب عدلك كاب إيرترانا بإثيوبيا آتيوم إثيوبيا درجة حد عمت كوميتات مصنحو بمتحققاز حدري جانونان دكتور الغانشن ناب حدا سالساي هاجر تسجاجيرهم لو معلتي تاريخ حربنيا حونا ميجر هبت جبريل توم سدرا زقات سجماتن كميجرهم كم زحلفون حدري جانونا دما نعاتهم كم دلدل كوينو مس دكتور الغانش الراقيبو كابتي سقاتن دحنتن زين برو مالس دحنت زين برو سقات زوزحو خبابي ناب سلام او خبابي كميجرو خم دسغاغرم بعلاتهم مسكرناتهم كهبو علم مالتهم بعل ويزرو ازيب سيتي حونا حربنيا ميجر هبت جبريل بوينا خفيتنا برنامجنا مو هدري جاكنا مالتهم كوم سريح مالتيو تو كم توساق تفلطوت زي بزعبيه كن برنامج كمص اكايو كتسمعوا يخا كتسمعوا ونيخا مسلني نتسخات جبرنا زلغا نمسكنا كاندلي ناي بحقي برنامج تقم يلكا حسيبكا مس حزبي ملاغوبو هون كان عنان عبد زلون كتفالت مخالكاون ناي بحقي بشم محدار حدري جاكانونا بكلهم ادمينات بزون كلهم سمعنا دلو اب حدري جاكانونا خوينهم كمسكنا كايدلي زي اغاطامي مركبنا عناون صبو اغاطاميو كابتو كله هالكي زلو سرح منطيلنا ابزمصيناكا غزي خاوسيدنالكا نتقول ابكانا تقام استمرو ايصغبنايان دقيقناكا طراينا بسرعكا تملس امبر بعلوتي ذهبكا ملسي رقيقن ازيو فلطت زلون عميقن بمخانو حتوتات كلعل زغل بزح نغرات يخا امصيخا اي هوب قال معالتي نوح زبله برنامج كتحزلنا مو زياده مهرنا كنصبيه كاينا
نلوم ግን ምስቲ ኩሉ ሓፂርን ህጹጽን ዝኾነ መልእኽቲ ተቀቢልካ ምሳና መምሳይካ ከመስግነካ ይደሊ ቅድሚ ምኻዱ ሓውና ማንኤል ሓድነትና ተመሓላልፊዮ መልእኽቲ ተለኪ ምናልባት ናባኺ መድረኽ يقنيرنا مانيال حونا نايب حكت يصرح زلخ سراح كرعات حبن حزب إيرترا مخانو يقنيرنا طريق ولو بوتنا كور حاو كأو زيادة أزولو نقرات يبنا الراي بقى مو أمانيال حوي يقنيرنا كله ودينا عندنا كله يقنير لي بوتنا حدنتنا كلهم أبالات من محضر ناي في دقاننا كلهم عدمات سمعت وزلهم نزانا موداتا قال لي نجر هابت جبريل مسدرا بيتو انقع بسلام وطاخا كبلو دليمون ميجر وعملاخا وطاكا انقع سلامخا كبرحاو اما قال معلتي تي دمصحاتي تاريخكا هنسمعينا قال لي يوم بقات امي تراخبنا عدمنا قبر يغني لنا اما كبرات حوات سمعنا لها اما هو اوكي ميجر هابت جبريل اب مأسرتي زلو تأثيري زلو وين بتلاقي فوتو سدرا بيتو يوم اب صقر نيروم اب بزح تنصلو اب بزح قال نيروم ساتهم يموص يوم زلون بسلسل يا سدرا بيتو خا انقع عملا خاوطوم يا ثانك يو امين يا ثانك يو ام حوا حرقتنا كلهم سلام مشت يغني يقولوا سلام مشت ام حوا هرا تشاو اوكي سلام اوكي مو يا حنت بروجرام كنسرح تريفاتنا الله نزا حنت بروجرام ودينا نايلو معلت بروجرام كنعصينا مالتيو